حضرت ربیعہ دے منگݨ تے غور کرو، رات the time ہے، کپڑے پھٹے پراݨے ہن، اپݨا مکان وی کائنی، ٹکر وی پورا کائنی۔ آہدے اللہ دے نبی، میݙا دل آہدے، اے ݙسو کہ جیڑھی شے تے میݙا دل آہدے میکوں اللہ ݙیسی یا نہ ݙیسی؟ نبی سئیں فرمائے، میں گواہی ݙینداں تے گارنٹی ݙینداں، اللہ تیکوں ضرور ݙیسی۔ ݙس تے سہی، تیکوں کیا چاہیدا ہے؟ آہدے اللہ دے نبی، ہکا دلی تمنا ہے، روٹی ملے نہ ملے گزارا تھی ویسی، مکان ہووے نہ ہووے گزارا تھی ویسی، کپڑے تے تروپے لڳے پئے ہوون گزارا تھی ویسی۔ میݙی دلی خواہش ہے رب جنت ݙیوے تے جنت اچ جناب دا ہمسایہ بݨا ݙیوے۔ میݙے پیارے بھائیو، اگر اساں دلوں غور کروں، یار او وی تے انسان ہن، انہیں کوں تے اللہ نے زندگی ݙتی ہے یار، کیا کینجھی سوچ اچ پئے ڳئے اساں؟ کتنی وݙی بات ہے۔ میکوں کہیں شے دی لوڑ نہیں۔ میکوں پتہ ہے یہ جگہ جی لگانے کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جا ہے، تماشا نہیں ہے۔ پتہ ہے میکوں، میں ڄاݨداں۔ اللہ دے نبی، میکوں مکان دی ضرورت نہیں، کپڑے دی ضرورت نہیں، بس ہکا دعا ہے۔ اگر تساں ضمانت اپݨی پوری کرݨا چاہندے ہو، اسألک مرافقتک فی الجنۃ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ جنت وی ݙیوے، جنت وچ تہاݙا ہمسایہ وی بݨا ݙیوے۔ میرے نبی سئیں فرمائے، ربیعہ مبارک ہووی، اللہ پاک نے تیکوں جنت وی ݙے ݙتی ہے تے جنت وچ تیکوں نبی دا ہمسایہ وی بݨا ݙتے سی، لیکن ہک کم کرݨا پوسی۔ کیڑھا کم؟ جیڑھا میں ݙسیندا ہاں نا۔ اللہ دی قربت دا ذریعہ سجدہ ہے، اللہ نال ڳالھیں کرݨ دا ذریعہ سجدہ ہے۔ تے نمبر 3، جسم وچ خون دی سپلائی دی سپیڈ برابر کرݨ دا ذریعہ سجدہ ہے۔ تے چوتھا فائدہ ہے، میرے نبی سئیں فرمائے، ربیعہ اگر توں چاہندیں تیکوں اللہ جنت ݙیوے تے جنت وچ تیکوں نبی دا ہمسایہ بݨاوے، علیک بکثرۃ السجود، ساری زندگی سجدے ڈھیر کیتے کر، اللہ تیݙی اے تمنا پوری کر ݙیسی۔ وݙے فائدے ہن سجدے دے۔ جیڑھی قوم سجدے نہ کرے، جیڑھے بندے سجدے نہ کرن، تے انہیں دی تے سمجھو، انہیں دے بندے ہووݨ وچ ہی شک ہے، مسلمان ہووݨ تاں دور دی ڳالھ ہے۔ بندے کوں کوشش کرݨی چاہیدی ہے، اللہ دی بارگاہ وچ سجدے ڈھیر کرݨے چاہیدے۔ قرآن مجید وچ اللہ تعالیٰ نے اہل ایمان دی نشانی ݙسائی ہے کہ مومن بندے کیڑھے ہوندن، یا اللہ کیڑھے بندے ہوندن۔ اللہ فرمیندے، والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ فرمیندے، جیڑھے میݙے بندے ہوندن، انہیں دیاں راتاں جیڑھیاں ہوندن، او میݙے سجدے دے وچ گزردیاں پیاں ہوندن، قیام دی حالت وچ گزردیاں پیاں ہوندن۔ یعنی جیڑھے ولی ہوندن، او سجدے کریندے پئے ہوندن، راتیں دا وی اٹھی اٹھی کے سجدے کریندن تے قیام کریندن۔ بندے کوں چاہیدا ہے جو اللہ دی بارگاہ وچ سجدے ڈھیر کیتے کرے۔ پہلا فائدہ، جیڑھا سجدہ کرے اللہ دی قربت دا ذریعہ ہے۔ ݙوجھا فائدہ، جیڑھا سجدہ کرے اللہ نال باتاں کرݨ دا ذریعہ ہے۔ تریجھا فائدہ، جیڑھا سجدہ کرے خون دی سپلائی دا ذریعہ ہے۔ چوتھا فائدہ، جیڑھا سجدہ کرے، سجدے دے بدلے وچ اللہ جنت وی ݙیندے تے جنت وچ نبی پاک دا ہمسایہ وی بݨا ݙیندے۔ اساں پیدا سجدے واسطے کیتے ڳئے۔ تساں کݙیں پچھو ٻالیں کولوں، عورتیں کولوں، ماواں کولوں، لیڈی ڈاکٹریں کولوں، جلے اساں تساں ماں دے پیٹوں نکھتے ہاسے، کیویں آئے ہاسے؟ کݙاہیں کہیں عورت دے پیٹ وچوں، کݙاہیں کہیں دی پیدائش دے وقت او جیڑھا ٻال ہوندے نا، او پتہ ہے کیویں آندے؟ او سڄا ایویں سدھا نہیں آندا جو سر اتے ہووے، چہرہ اتے ہووے، نہیں، پیٹ اتے ہووے، جیویں بندہ سمدے، ایں حالت اچ کݙے نہیں آیا۔ جیڑھے ویلے بندہ ماں دے پیٹوں نکلدے، پٹھا تھی کے نکلدے، پٹھا تھی کے نکلدے۔ اور پہلے پہلے پیر نکلدن، لتاں، فطرت ہے۔ اگر ٻال پٹھا تھی کے تے پیر پہلے نہ نکلن تے ول تاں سمجھو خطرہ ہے۔ پہلے پیر کیوں؟ اللہ نے نظام بݨایا تاکہ ایں بندے کوں پتہ لڳے، کل کوں جیݙا وݙا فن خواں بݨے، ایکوں پتہ لڳے، میں پیدا ہی جھکدیں تھیا ہم، میں پیدا ہی جھکدیں تھیا ہم، تے میݙا مقصد ہی جھکݨ ہے۔ اللہ نے بندے دی اتھائیں عاجزی اتھائیں بݨا چھوڑی ہے۔ بھئی ماں دے پیٹوں جلے نکل، پٹھا تھی کے نکل، سر نوا کے نکل، متھا رگڑ کے نکل۔ اے کیاڑا اتے ہوندے، متھا تلے ہوندے، تاکہ بندے کوں اپݨی اوقات دا پتہ لڳے کہ تیکوں میں پیدا ایں واسطے کیتا تاکہ توں میݙے اڳوں جھکدا رہویں۔ اے جیڑھے اللہ دے ولی گزرین، جھکݨ دی وجہ توں گزرین۔ اللہ نبی بݨیندے جھکݨ دی وجہ توں۔ اے جیڑھے سچے لوگ ہن جنہیں دیاں دعاواں اللہ قبول کریندے، او جھکݨ دی وجہ توں۔ او راتیں جھکدے ہن، سجدے کریندے ہن، عبادتاں کریندے ہن۔ والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ اللہ فرمیندے کہ جیڑھے میݙے لوگ ہن، انہاں کوں ݙیکھسو، رات دا خراٹے نہیں ماری پئے ہوندے۔ سمݨ وی ٹھیک ہے، سمݨا وی چاہیدا ہے، لیکن ولا راتیں دا اٹھی اٹھی کے میݙے سامݨے سجدے وی کریندے پئے ہوندے۔ سجدہ کرݨا چاہیدا ہے۔ ہݨ تھوڑا جیہاں ہک ٻئی دلیل سݨائے۔ حضرت سیدہ اماں جان حضرت اماں عائشہ رضی اللہ عنہا فرمیندن، نبی کریم دی گھر والی ہن، صدیق اکبر دی بیٹی ہن تے تیݙی میݙی مومنہ دی اماں ہے۔ حضرت اماں عائشہ رضی اللہ عنہا فرمیندن، ہک رات میں ستی پئی ہامی، میں ݙٹھے میݙے کٹھے بستر دے اتے نبی پاک کائنا ہن۔ میں ہتھ شتھ مارین، اندھارا بڑا ہئی، میکوں لبھے نہیں۔ تے میں اپݨے بسترے توں اٹھیاں تے میں ایویں اتے ݙٹھے می تے نبی کریم علیہ السلام سجدے دی حالت وچ ہن، سجدے وچ پئے ہوئے ہن۔ میں ول بسترے تے سم ڳئی ہاں۔ ستیاں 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 میں تھک ڳئی ہاں، میں کروٹ بدلی ہے، پاسا پترے می، میݙی اکھ کھلی ہے، میں ݙٹھے اڄاں اللہ دے نبی سجدے وچ ہن۔ میں ول سم ڳئی ہاں، ستیاں ستیاں میں تھک ڳئی ہاں، کروٹ بدلݨ لڳی ہاں تے ول میݙی اکھ کھلی ہے، میں ݙٹھے تریجھی واری میݙی نظر پئی ہے، امام کائنات سجدے دی حالت وچ ہن۔ تے حضرت اماں جان فرمیندن، تریجھی واری میݙے نبی پاک سجدے وچ ہن۔ میں اپݨے بسترے تے اٹھی ٻیٹھی ہامی تے میݙے نبی دے سجدے وچوں آواز آندی پئی ہئی، جیڑھی میݙے کنیں چ آندی پئی ہئی۔ تے ایویں آواز آئی، روندے پئے ہن، جیویں کنی تے ہانڈی چلھ تے رکھو تے پاݨی وچ پاؤ تے بھا تیز کر ݙیو، جیویں پاݨی دے کھولݨ دی آواز ہوندی ہے، ایویں رحمت للعالمین دے رووݨ دی آواز آئی۔ میں انتظار کیتے، جیڑھے ویلے میݙے سوہݨے مدنی مکی سرکار نے سجدہ کر گھدے، میں نیڑے تھیاں، میں عرض کیتی ہے، میݙے سر دے تاج، تہاکوں کیا ضرورت ہے سجدے کرݨ دی؟ لمبے لمبے سجدے کریندے ہو، آرام وی کر گھدا کرو۔ لوگ تہاکوں جادوگر آہدن، لوگ تہاکوں شاعر آہدن، سارا ݙینہہ لوگ تہاݙی مخالفت کریندن، تساں ذرا آرام وی کر گھدا کرو۔ حضرت اماں جان آہدن، اللہ دے پاک نبی نے میکوں فرمائے، عائشہ، اللہ پاک نے میݙے اتے بڑے بڑے کرم کیتن۔ اللہ نے میݙے جیہاں سوہݨا کوئی نہیں بݨایا، اللہ نے میݙے جیہاں سیاݨا کوئی نہیں بݨایا، اللہ نے میݙے جیہاں عظیم کوئی نہیں بݨایا۔ اللہ پاک نے میݙی ہر ادا کوں قرآن چا بݨائے۔ اللہ نے میکوں اپݨے نبییں دا سردار بݨائے۔ اللہ نے اپݨی جنت دے تالے دی چابی میں آمنہ دے لال دے ہتھ تے رکھ ݙتی ہے۔ اللہ نے میکوں ساقی کوثر بݨا چھوڑے۔ اللہ نے میکوں شافع محشر بݨا چھوڑے۔ اے عائشہ، میݙا دل آہدے میں اپݨے اللہ دے نعمتیں دا شکر ادا کراں، تے میں سمجھداں اللہ دے نعمتیں تے کرم نوازیں دے شکر دا طریقہ ایہو ہے کہ بندہ اللہ دی بارگاہ اچ سجدے اچ پیا راہوے۔ افلا اکون عبدا شکورا۔ میݙا دل آہدے میں سجدے کر کے اپݨے اللہ دا شکر گزار بندہ بݨاں۔ پہلا فائدہ، جیڑھا سجدے کرے اللہ دا ولی بݨ ویندا رہندے۔ ݙوجھا فائدہ، جیڑھا سجدے کرے اللہ نال باتاں کریندے۔ تریجھا فائدہ، جیڑھا سجدہ کرے اللہ اوندے جسم دے اعضاء اچ خون دی سپلائی پوری کر ݙیندے۔ چوتھا فائدہ، جیڑھا سجدہ کرے اللہ اوکوں جنت وی ݙیندے تے جنت اچ اپݨے نبی دا ہمسایہ وی بݨیندے۔ تے پنجواں فائدہ ہے، جیڑھا سجدہ کرے، سمجھو سجدے کرݨ دا ذریعہ شکر گزاری دا ذریعہ ہے۔ اللہ آہدے جئیں میݙے نعمتیں دا شکر کرݨے، سجدہ چا کرے، سجدہ میݙے شکر دا بہترین طریقہ ہے۔ اللہ سئیں ساکوں سب کجھ ݙتے یا نہیں ݙتا؟ اچھا، شکر کرݨا چاہیدا یا نہیں؟ تے شکر دا کیڑھا طریقہ ہے؟ بندہ نماز ہک نہ پڑھے تے سجدہ ہک نہ کرے، کیویں شکر گزار بݨ سڳدے؟ چھڑے شکریہ آکھݨ نال تے شکر گزار نہیں بݨدا نا۔ شکریہ۔ حضرت سلیمان نبی، قرآن اچ سورۃ النمل اچ اللہ گواہی ݙیندے، ویندے پئے ہن تے اللہ نے انہیں دے جانور تابع کیتے ہن، جن تابع کیتے ہن، فرشتے تابع کیتے ہن، انسان وی۔ او ایویں ویندے پئے ہن تے کویلی اپݨے کویلیاں کوں پئی آہدی ہے، یا ایھا النمل ادخلوا مساکنکم، اپݨے کھݙیاں اچ پئے ونڄو، سلیمان نبی دا لشکر آندا پئے، متاں ساکوں لتاڑی ونڄے تے انہاں کوں نظروں نہ۔ اللہ آہدے کویلی دی آواز سلیمان نبی دے کنے اچ اساں پچا ݙتی، ولا سمجھا ہی ݙتی۔ سلیمان نبی سمجھ ڳئے کویلی کیا پئی آہدی، اساں نہیں سے سمجھ سڳدے نا، کویلی کیا پئی آہدی ہے۔ اچھا، سمجھی جو ہنے ڳالھ، وت ٹر پئن؟ کائنا۔ سلیمان نبی فوراً اتھائیں سجدے دے وچ ڈھہہ پئن تے آکھے نے، اللہ، اے ٻہوں وݙا فضل ہے تیݙا جو میں کویلی دی ٻولی سمجھ ڳیاں۔ ٻیاں وی نعمتاں تیں ڈھیر کیتن، اے وی نعمت ہے۔ اللہ، میکوں توفیق ݙے، میں تیݙا شکر ادا کریندا رہواں۔ اور شکر دا طریقہ کیا ہا؟ سجدہ۔ افلا اکون عبدا شکورا۔ یاد رکھائے، جیڑھا بندہ اللہ دے در تے جھک پووے، اللہ در در تے جھکݨ کے بندے کوں بچا چھوڑے۔ بندے کوں اللہ بچا چھوڑے۔ او کݙاہیں کہیں دے سامݨے نہیں جھکدا، او محتاج نہیں رہندا۔ اللہ اوندی ضروریات زندگی، بسر گسر پورے کیتی رہندے۔ سجدے کرے بندہ، حی علی الصلاۃ، حی علی الفلاح۔ اوئے کامیابی ڳولیندے ودے ہو، درکدے بھڄدے ودے ہو تے آہدے ودے ہو کامیاب تھیووں، تے آؤ، حی علی الفلاح، کامیابی اللہ دے گھر اچ ہے، دروازہ کھلا ہے، ہک واری میݙے در تے آؤ، سجدہ کرو، میں اللہ تہاݙے دل دیاں ساریاں مراداں پوریاں کر ݙیساں۔ اساݙے چ جیڑھی کمی ہے نا، او ایہا ہے کہ اساں سجدہ نہیں کر سڳدے۔ اساں فجر نال 8، 9 وڄے اٹھݨ دی ساݙی عادت ہے۔ کاش اساں کݙہیں فجر دی نماز دے سجدے دی چس چاؤں نا۔ اللہ دی قسم ہے، اوں ویلے اللہ رحمت ونڈیندے، اسمبلی دا وقت ہوندے، حاضری دا وقت ہوندے۔ اگر اساں اوں وقت اچ نا اللہ دی بارگاہ اچ حاضر تھیوں تے اللہ سارے مسئلے حل کر ݙیسی۔ ایں واسطے میں عرض بیٹھا کرنا، اے ایویں 10، 15 منٹ اچ میں بات ختم کریساں۔ میں تساں بھراویں کوں ول ول ایہا بیٹھی کوشش کرنا بیٹھا کہ کیا کرݨا چاہیدا۔ حضرت، اے ہݨ میں فائدے ݙسیاں، ذرا ڳݨائے۔ پہلا فائدہ ہے جیڑھا سجدہ کرے اللہ دے قریب ہو ویندے۔ ݙوجھا فائدہ ہے جیڑھا سجدہ کرے اللہ نال ڳالھیں تھیندین۔ تریجھا فائدہ ہے جیڑھا سجدہ کرے خون دی سپلائی پوری تھیندی ہے۔ چوتھا فائدہ ہے جیڑھا سجدہ کرے اللہ جنت وی ݙیندے، جنت اچ نبی پاک دا ہمسایہ وی بݨیندے۔ پنجواں فائدہ ہے جیڑھا سجدہ کرے سمجھو اللہ دا شکر گزار بݨیا ودے۔ چھیویں فائدے تے غور کر، سجدے کرݨ دا چھیواں فائدہ کیا ہے؟ اللہ دے پیارے نبی گزرین۔ سݨائے ذرا غور نال۔ جنہیں دا ناں حضرت ابراہیم علیہ السلام ہئی، اپݨی گھر والی جیندا ناں حضرت بی بی سارہ ہئی، اوکوں رلائی ودے ہن تے سفر تے پئے ویندے ہن۔ رستے وچوں ہک ایہو جئی جگہ توں گزرین، اتھاں وت کجھ لوگ انہیں کوں اغوا کر گھدے، پکڑ گھدے۔ پکڑ کے آئے ہن۔ حضرت ابراہیم علیہ السلام کوں ٻاہر چا ٻلھائے نے تے اماں جی حضرت سارہ کوں اپݨے بادشاہ تے گرو دے سامݨے گھن ڳئے ہن۔ تے بادشاہ دا ارادہ ہا بھئی سارے ٻاہر نکل ونڄو، میکوں کلہا کرو، تے میں نعوذ باللہ من ذالک غیر اخلاقی جرم دا اوندا ارادہ ہے۔ غیر اخلاقی، اے بڑی پتے دی بات ہے، ایکوں ضائع نہ کریسو۔ حضرت سیدہ سارہ ایویں بادشاہ دی دربار وچ کھڑی ہوئی ہے، ٻیا کوئی کائنی، سارے کمرے دروازے بند ہن۔ ہݨ میݙے ݙیکھو ذرا، بادشاہ ایویں اپݨی کرسی تے ٻیٹھا ہویا ہے تے ایویں اکھ چاوݨ دی کوشش کریندے کہ سارہ کوں ݙیکھاں۔ اے جیڑھے ویلے ایویں اکھ چا کے ݙیکھݨ دی کوشش کریندے، نتیجہ اے نکلدے کہ ایکوں فوری طور تے فالج تھیندے تے تلے ڈھہہ پوندے۔ بی بی سارہ نے دعا کیتی ہے، اللہ اساں مسافر ہیں، جے اے مر ڳیا تے انہاں نے ساکوں نہیں بچاوݨا۔ اللہ میں تیݙی بندی دعا کریندی ہاں، ایکوں کجھ نہ ہووے۔ حضرت سارہ دعا کیتی، اللہ فوراً قبول چا کیتی تے اللہ نے ایکوں بچا چھوڑیا۔ اے وت کرسی تے ونڄ ٻیٹھے، ولا ݙوجھی واری ݙیکھݨ دا ارادہ کیتے سی، وت حضرت اماں سارہ دی دعا آئی تے وت ڈھہہ کے تلے آ پئے، پھڑکݨ لڳ ڳئے۔ انہاں نے وت دعا کیتی ہے، وت اللہ نے بچا چھوڑیا۔ بیبیاں ہوون تاں ایویں ہوون، ساݙیاں ماواں ہوون تاں ایویں ہوون۔ اڄ کولوں 40، 50 سال پہلے ساݙیاں ماواں گھر اچ ٻہاری ݙیون ہا، نال سورہ یاسین پڑھدیاں ہن۔ اٹا ملن ہا، سورۃ مزمل پڑھدیاں ہن۔ ٻال کوں کھیر پلاون ہا، سورۃ ملک پڑھدیاں ہن۔ تے ول فجر نال تھاں تھوں دھو کے، ناشتے کے فارغ تھی کے، ٻاہروں صحن دی پتھاری تے ٻہہ ونڄن ہا، ساݙیاں ݙاݙیاں، ماواں، قرآن وݙے لفظیں والا چا ٻہن ہا، ظہر تک قرآن پڑھدیاں ہن۔ کمائی تھوڑی ہوندی ہئی تے پوری زیادہ ہوندی ہئی۔ اڄ کمائی زیادہ ہے تے پوری کوئی نہیں۔ گھریں اچ نہ قرآن ہے تے نہ سجدہ ہے تے نہ بیبیاں اچ کوئی اچھا عمل ہے۔ عورتیں اچ شکر گزاری ہووے، صبر ہووے، دینداری ہووے، عورتاں نیک ہوون، تسبیح پڑھن، ذکر کرن، قرآن پڑھن، تے کیا ہی بات ہے۔ ہݨ جیڑھی ڳالھ میں کرݨا پیاں، مختصر ذرا سمجھائے۔ حضرت سارہ دعا کریندی ہئی، بادشاہ بچ ویندا۔ ترائے واری ایویں تھئے۔ بادشاہ ہے اپݨے وقت دا۔ اوں آکھیا، ایکوں اتھیں کھڑاؤ عورت کوں۔ لڳا ڳئے اپݨے گھر، اپݨی بیٹی چا رلائی اس، جیندا ناں ہاجرہ ہئی، اوندا ہتھ آ کے ݙے ݙتے سی سارہ بی بی they ہتھ وچ، تے آکھے سی، میں زندگی اچ پہلی واری عورت ݙٹھی ہے، جیکوں میں ݙیکھݨ دی کوشش کریندا ہم تے پھڑک کے ڈھہہ پوندا ہم۔ اے بی بی، اے میری بیٹی تیکوں تحفے دے طور تے پیا ݙینداں، میری دھی دی وی ایویں تربیت کر جیویں تیری تربیت تھئی ہوئی ہے۔ تیکوں میں ݙیکھ نہیں سڳیا، اللہ نے عزت بچا چھوڑی ہے۔ اے پٹھی نیت دے نال ٻیٹھا، ترائے واری ٹرائی کیتی اس، لیکن کامیاب نہیں ہویا۔ اللہ نے بی بی سارہ دی عزت بچائی ہے۔ کیوں؟ وجہ ݙسیناں۔ حضرت سارہ جیڑھے ویلے دربار دے ٻاہر آندی پئی ہئی تے بادشاہ دی دھی دا ہتھ وی پکڑی ودی ہئی، تے جیڑھے ویلے گیٹ دے ٻاہر آئی ہے تے ݙیہدی ہے حضرت ابراہیم نبی سجدے دی حالت وچ۔ عزت بچدی ہے سجدے نال۔ ݙٹھے نے او سجدے چ ایویں کندھے تے ہتھ مارے نے، تے کندھے تے ہتھ مار کے آکھے نے، میرے سر دے تاج، سجدے توں سر چاؤ، اللہ نے تہاݙے سجدے کوں قبول فرما گھدے۔ ایندا مطلب ہے چھیواں فائدہ ہے، جیڑھا سجدہ کرے اللہ اوندی عزت اچ اضافہ کر ݙیندے، اللہ اوندی حفاظت کر چھوڑیندے، اللہ اوندی عزت بچا چھوڑیندے۔ ستویں فائدے تے غور کر، سجدہ کریسیں اللہ راضی تھی پوسی، سجدہ کریسیں اللہ راضی تھی پوسی۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، قیامت آلے ݙینہہ نفسو نفسی دا عالم ہوسی، سوا نیزے تے برابر سورج کھڑا ہوسی، جسم تے لباس کائنی ہووݨا، رشتہ دار اپݨے رشتہ دار کوں سنڄاݨݨ تے تیار کائنا ہوسی، بندے پگھرو پاݨی ہوسن۔ حضرت آدم نبی کے ویندے پئن، اللہ دے نبی آدم، اللہ کریم اڄ غصے وچ ہے، مہربانی کرو آکھو اڄ اللہ حساب کتاب شروع کرے۔ حضرت آدم جواب ݙے ݙیسن، حضرت نوح جواب ݙے ݙیسن، حضرت ابراہیم جواب ݙے ݙیسن، حضرت خلیل جواب، سارے نبی جواب ݙیندے پئن۔ اڄ اساں اللہ دے سامݨے ڳالھ نسے کر سڳدے۔ اڄ اللہ غیظ و غضب وچ ہے۔ تے حضرت عیسیٰ نبی کے جیڑھے ویلے لوگ آسن، حضرت عیسیٰ علیہ السلام آکھسن، میں تہاکوں اڄ ایہو جئی ہستی دو بھیڄینداں، جیڑھی ہستی کوں رب راضی کرݨ دا ݙاڈھا ݙاند ہے۔ ایویں کرو تساں، اذهبوا إلى محمد صلی اللہ علیہ وسلم، آمنہ دے لال دو لڳے ونڄو۔ نبی پاک کوں رب مناوݨ دا ݙاڈھا ݙاند ہے۔ تے میرے نبی سئیں فرمیندن، میں اللہ دے عرش دا پاوا پکڑی کھڑا ہوساں، تے کھڑا ہوساں، سارے نبیاں دیاں امتاں میرے سامݨے آ ویسن، تے آ کر کے آکھسن، سوہݨیا، اللہ غصے وچ ہے۔ تے سارے نبی جواب ݙتی کھڑن، سوہݨیا، تساں الاؤ چا۔ اللہ دے نبی فرمائے، جیڑھے ویلے لوگ میرے کے آسن، میں کیا کریساں؟ خر ساجدا، میں سجدے وچ ڈھہہ پوساں۔ سجدے، اللہ کوں مناوݨ دا طریقہ ہی سجدہ۔ اے سارے فائدے تہاکوں ݙس چکاں۔ اللہ کوں راضی کرݨے، بس جھک پوو۔ بندہ بندے دے اڳوں جھک پووے، بندہ قتل معاف کر ݙیندے۔ تے اللہ دے سامݨے جھکݨ نال تے عزت وی ودھدی ہے تے گناہ وی معاف تھیندن۔ تے نبی سئیں فرمیندے، میں لمبا سجدہ کریساں، لمبا، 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 اتنا لمبا زندگی اچ کݙاہیں نہ کیتا ہوسی۔ او دعائیں پڑھساں جیڑھیاں میں اتھاں کݙاہیں نہ پڑھیاں ہوسن۔ اچھا، ایݙے ݙیکھو ہاں، اللہ ہا غصے وچ، سارے نبی سامݨے نہ پئے ویندے ہن۔ تے رب راضی تھئے نبی سوہݨے دے سجدے نال۔ کافی دیر دے بعد اللہ فرمیسی، ارفع رأسک، میرے سوہݨیو، سر مبارک چاؤ، سل تعطیٰ، سوال کرو، تہاکوں عطا کیتا ویسی۔ اشفع تشفع، سفارش کرو، تہاݙی قبول کیتی ویسی۔ اللہ راضی تھیسی قیامت آلی کیڑھی برکت نال؟ سجدے۔ آخری فائدہ ہک سݨائے، جیڑھا بندہ سجدہ کرے، اللہ معاف کر ݙیندے۔ جیڑھا بندہ سجدہ کرے، اللہ کیا کریندے؟ یونس نبی دی قوم دا رب نے سورہ یونس وچ ذکر کیتے۔ حضرت یونس علیہ السلام جیڑھے ویلے مچھلی دے پیٹ چ پڄ ڳئے ہن تے اللہ یونس نبی دی قوم تے ناراض ہو ڳیا ہئی۔ ہک بندہ وی کائنا جیڑھا یونس نبی دی دعوت منیا۔ اللہ نے آسمان کوں نیلا کالا کر ݙتے۔ جیڑھے یونس نبی دی قوم دے وݙیرے ہن، انہاں نے ݙٹھے آسمان تے کالا پن تھی ڳئے۔ آکھݨ لڳے نے تاں اونویں بݨدا پئے آسمان جیویں حضرت نوح علیہ السلام دی قوم تے بݨیا۔ ݙٹھے نے عذاب آوݨ والا ہے۔ ساری قوم اپݨے گھریں دے ٻاہر آ ڳئی ہے۔ جانوریں کوں وی ٻاہر کڈھ آئن، ٻچیں کوں وی ٻاہر کڈھ آئن، ٻالیں کوں وی ٻاہر کڈھ آئن۔ آ کے جیڑھے ویلے چٹیل میدان وچ آئن، حافظ ابن کثیر رحمہ اللہ نے لکھے، 1,20,000 کے اتے تعداد آئی حضرت یونس نبی دی قوم دے لوگاں دی۔ سارے دے سارے چٹیل میدان وچ آئے کھڑن، آسمان کالا نیلا تے رتا پیلا تھیندا کھڑے۔ اللہ آہدے اساں عذاب تیار کر ݙتا، پوری قوم یونس کوں اساں تباہ کرݨ دا پروگرام بݨا گھدا، لیکن انہیں سارے مردیں، عورتیں، وݙیں، چھوٹیں، جانوریں چٹیل میدان وچ آ کے میݙے سامݨے سجدہ چا کیتے، سجدے وچ رو پئن، آکھے نے اگر تو نے ہمارا مقدر نہ بدلا، بتا تیری رحمت رضا کس لیے ہے، یہ گھر کس لیے ہے، یہ در کس لیے ہے؟ اللہ آہدے اتنا لمبا سجدہ کیتے نے، میں اللہ کوں ترس آیا۔ اڄ تک میں اللہ نے بݨیا بݨایا عذاب نہیں ٹالیا، لیکن قوم یونس دا عذاب میں اللہ نے ٹال ݙتے، کیونکہ انہاں دا سجدہ میکوں اینجھا پسند آیا۔ میں اللہ نے آسمان وی صاف کر ݙتے، میں اللہ نے انہاں دے گناہ وی معاف کر ݙتے۔ وݙے فائدے ہی نہیں۔ سجدہ کر، اللہ تیکوں ساری برکت نال۔ اے جیڑھی اڄ دی خیرات ہے، اے وی شکرانے دے طور تے۔ ویسے وی میری سارے بھراویں کے نصیحت ہے، نماز یار ضائع نہ کیتی کرو۔ اے نماز ہے نا جیڑھی، اے نور پیدا کریندی۔ بیبیاں وی گھر وچ نماز پڑھن تاں بھرا وی سارے پڑھن تاں سارے بزرگ وی پڑھن، کݙاہیں اینجھے بندے دی اللہ کنڈ نہیں لڳݨ ݙیندا۔ رب نے ہے تیرے لئی جنت بݨائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی۔ پاک دامن حوراں تیرا تکدیاں راہ، رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، جنت وچ نمازی بندے واسطے، جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نالے سونے دے گلاس، دودھ دیاں نہراں نالے سونے دے گلاس، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا۔ رب دی نماز پڑھ بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ بندہ رب دا۔ سجدہ زیادہ کیتا کرو، نماز زیادہ بھائی جان پڑھی کرو۔ اوں وقت دے آوݨ کے پہلے پہلے نمازی بݨو کہ تہاݙی ساݙی نماز دا اعلان تھیوے۔ تہاݙی ساݙی نماز دا اعلان تھیوے، اوں کولوں بہتر ہے اساں نمازیں دی پابندی ضرور کروں، نماز دی سستی نہ کروں۔ نبی سئیں ہک ݙینہوار عشاء دی نماز پڑھ کے اپݨے حجرے اچ آئے، انہاں دی گھر آلی دی بھیݨ دا پتر چھوٹا ستا ہویا، یعنی آپ دا بھݨیجا، گھر آلی دا بھݨیجا۔ آپ نے فرمایا، کون ہے؟ آکھݨ لڳیاں، میݙا بھݨیجا ہے۔ آپ نے فرمایا، نماز پڑھی پئے یا ایویں ستا پئے؟ اللہ دے نبی، پڑھی پئے۔ فرمایا، ول سمݨ ݙیو۔ اتنی تڑپ رکھدے ہن میرے نبی سے۔ ساکوں نماز دی فکر، سجدے دی فکر کرنی چاہیے، سجدے دی۔ اور نبی سئیں دے دور صحابہ کرام دا پتہ کیا خیال ہوندا؟ جیڑھا مسجد وچ نماز تے نہ آوے نا، او پچھدے ہن، بھئی، اے کیوں نہ آیا ہوسی؟ انہاں دے پتہ ذہن وچ کیا ہوندا، انہاں دا گمان کیا ہوندا؟ او آہدے ہن، ایندا مطلب اے ہے کہ بیمار ہوسی، بیمار ہوسی ڈھیر سارا۔ اچھا، اگر بیمار نہیں تاں ول تاں سمجھو مر ڳیا ہوسی، فوت تھی ڳیا ہوسی، جیڑھا نماز تے نہیں آیا۔ اگر فوت ہی نہیں تھیا، بیمار ہی نہیں تھیا، ایندا مطلب ہے وت اے ہوسی کائنا اتھاں، اتھاں ہوسی کائنا، ورنہ ضرور نماز تے آوے ہا۔ اگر اے ہے وی اتھائیں تے بیمار وی نہیں تے فوت ہی نہیں تھیا، ول ایندا مطلب ہے مرتد تھی ڳئے، اسلام چھوڑی ٻیٹھا ہوسی جیڑھا نماز تے نہیں آیا۔ یعنی اتنا لوگیں دا ذہن ہوندا۔ اساں تے کک مار چھوڑیندے ہیں نماز کوں، بالکل توجہ نہیں سے ݙیندے۔ بھائیو، سکون ہے نماز وچ۔ تھکیڑے، نبی سئیں فرمیندن، جیلے میں تھکا ودا ہوواں نا، میں جیلے تھکا، کیا پیناڈال کھاندے ہن نبی سئیں؟ دوا، ٹکی، گولی، علاج وی سنت ہے، لیکن اوں دور دی پیناڈال تے اوں دور دا علاج پتہ ہے کیا؟ نبی سئیں فرمیندن، میں جیلے ڈھیر تھکا ودا ہوواں، میں وضو کر کے ݙو رکعتاں نفل پڑھدم، اللہ میرے تھکیڑے دور کر ݙیندا۔ اے ٻہوں وݙی، اے ہندو ہک عورت دا میں بیان سݨیے فیس بک تے، او آہدی ہے جیڑھے مسلمان نماز پڑھتے ہیں نا، جو نماز سجدے میں جاتے ہیں، رکوع کرتے ہیں، قیام کرتے ہیں، یہ ان کی ایکسرسائز ہے، یہ ان کے جسم کے اعضاء کو تقویت دیتی ہے، ان کو تیار کرتی ہے، یہ مجاہد بناتی ہے۔ اوں ول آکھے بھئی سجدے اچ ونڄݨ نال چھاتی دا مسئلہ تے چھاتی دا چیسٹ مسئلہ حل تھی ویندے، سجدے اچ ونڄݨ نال سانس دا مسئلہ حل تھی ویندے، رکوع اچ ونڄݨ نال مہریاں دا مسئلہ حل تھی ویندے، قیام اچ کھڑݨ نال گوݙیاں دا مسئلہ حل تھی ویندے۔ اے اوں بات کیتی ہے، ہندو نے وی سرچ کیتی ہے کہ اے جیڑھا قیام، رکوع، سجدہ، ݙیوݨ، ݙووݨ، نماز، اے کیا ہے؟ او ایں نتیجے تے پہنچن، آکھݨ لڳن، This is a very exercise۔ اے تاں انہاں دی ٻہوں وݙی ورزش ہے۔ اے اگر کریندے راہون، صحت مند راہسن، فٹنس اچ راہسن، اللہ وی راضی راہسی تے اللہ برکت وی پیدا کیتی راہسی۔ بھائیو، نماز نہ چھوڑی کرو، نماز لازمی پڑھی کرو۔ نماز پڑھنا کہیں تے احسان نہیں۔ رب نے جیڑھی تہاکوں اکھ ݙتی ہے نا، اے اوندے بدلے اچ شکر ہے نماز۔ رب نے جیڑھی تہاکوں اے زبان ݙتی ہے، اوندے بدلے اچ شکر ہے۔ اے کݙیں گونگے ݙیکھو چا، کݙیں اندھے ݙیکھو چا۔ اللہ نے جیڑھے کن ݙتن، اوندے بدلے اچ شکر ہے نماز۔ ݙورے ݙیکھو چا کݙیں، اللہ نے ساکوں ہتھ ݙتن، ٹنڈے وی ݙکھائے۔ اللہ نے پیر ݙتن تے لنگڑے وی ݙکھائے۔ اللہ نے سوہݨا بݨائے تے کوجھے وی ݙکھائے۔ اللہ نے صحت ݙتی ہے تے بیمار وی ݙکھائے۔ انہیں ساریاں نعمتیں دے، اولاد نعمت ہے، کاروبار نعمت ہے، صحت نعمت ہے، سواری نعمت ہے، مکان نعمت ہے۔ اللہ اگر کھسݨ چاہے، اللہ دے اڳوں کیا دیر ہے؟ اللہ وݙے وݙے لوگیں کوں پندا، در در دا پندا تے فقیر بݨا سڳدے۔ تساں بنگلہ دیش دی عورت نہیں ݙٹھی، اللہ نے اوندے نال کیا کیتا؟ منٹ نہیں لڳا۔ ہیں؟ اللہ تعالیٰ دے ذمے۔ او بھائیو، اللہ آہدے تساں نمازاں پڑھی رکھو، میں اللہ کݙہیں تہاکوں شرمندہ نہ کریساں۔ ساݙے بھائی غلام یاسین صاحب دے گھر اچ اللہ برکت پاوے، اللہ انہاں دی حفاظت کرے۔ تساں جیڑھے بھرا ٹر آئے ہو، اللہ تہاݙی حفاظت کرے۔ اللہ ساریاں دے نیک